ٿورڙا ڏينهڙا. گهوڙن ۽ گهوٽن جيئڙا ٿورا ڏينهڙا، ڪڏهن منجهه ڪوٽن، ڪڏهن راهي رڻ جا. سائين گل محمد ڀٽ صاحب. اسان جا معزز آيل مهمان ۽ سڄي سنڌي سنگت کي السلام عليڪم حق موجود. اڄ مان اوهان جي خدمت ۾ ڪجهه شاعري پيش ڪندس جنهن مان پهرين شاعري مان سنڌ ڌرتيء جي ڏانهن ڪندس. اسان ڪونه ٻي ڪا عبادت ڪئي آ. اسان ڪونه ٻي ڪا عبادت ڪئي آ صرف سنڌ تنهنجي تلاوت ڪئي آ. هي ٽوپي هي اجرڪ، هي ٽوپي هي اجرڪ هي پٽڪو ڪهاڙي صدين کان انهيء جي حفاظت ڪئي آ. وضو مون ڪيو آ سدائين سنڌوء مان. وضو مون ڪيو آ سدائين سنڌوء مان انهيء کي اجاگر هي روايت ڪئي آ. حياتي سڄيء ۾ جتي به وياسين. حياتي سڄيء ۾ جتي به وياسين اتي پڻ اجاگر ثقافت ڪئي آ. هجي شال سنگت آباد سنڌڙي. هجي شال گل آزاد سنڌڙي. چيو آ لکي پڻ وضاحت ڪئي آ. جي مان اڳلي شاعري سنڌي جوڌن جي نانء ڪندس. سادو آهي سهڻو آهي، جوان آهي جوڌو آهي، پر ضدي آهي ڇو ته سنڌي آهي. سور کائيندو ستم سهندو، ڪوڙا کائيندو ڦاهيء چڙهندو، وڏو ڪو ضدي آهي ڇو ته سنڌي آهي. ساهه ڏيندو ويساهه ڏيندو، جان ڏيندو وطن نه ڏيندو، وڏو ڪو ضدي آهي ڇو ته يار سنڌي آهي. هي مان اڳلي شاعري سنڌ جي نوجوان نسل ڏانهن ڪندس. غيور ٿي ڄميو رهجان، غيور ٿي ڄميو رهجان، غدار ٿي نه مرجان. للڪار ٿي اٿي پئو، ڪا گار ٿي نه مرجان. مرڻو آ موت ايندو، مرڻو آ موت ايندو، هي ڳالهه يار ياد رکجان. ڌرتيء مٿان او جوڌا پٽ، ڪو بار ٿي نه مرجان، ڪو بار ٿي نه مرجان.